دا قبائل پنوم بانی پیسی رالی دا کیری لوگر بل دا کولیشن سپورٹ فنڈ دا دا امریکی ڈالر دا دا دہشت گرد خلاف فنڈ دا دا دہشت گرد خلاف فنڈ جنگ ول پسیال کوڑ کے شو کو پسایوال کے شو دا خزما پ باجوڑا پ وزیرستان پ کھرم پ ممندو کے شو پتی نوم باندے دا دا کیری لوگر بل دا دا کولیشن سپورٹ فنڈ دا دا دہشت گرد خلاف جنگ پہ سیروڑی یو ڈالر قبائل تنے دے ور کڑے ٹول یہ پنجاب پ کراچی کے لگونی دا زمون پہ سیری مونگا خیرات نہ گوڑو مونگ خپل حق والو دا پاکستان پر ریاست کی زما حق دے دا پاکستان پر قومی دولت کی زما حق دے پ بین الاقوام دے جے زما پ مڑی زما پ زخمی زما پ جا زما پ جواب زما پ باغ زما پ پٹی کم پیسہ اگستے دا اگا زما حق دے چنے دی اکل پگریوان کی بدل نہ سوچو ما رو دا پہ سی زمونگ سپہ جوڑی گی سپہ خوچن پغریب علاقوں دے پارا جوڑی او تے پا لاہور کی جوڑے تے پا پنجاب کی جوڑے آغا سپہ دا پاکستان سپہ کی ندے کم سپہ چے پا قبائلو کی نہیں آغا سپہ پا دا پاکستان سپہ کی چے پا آگے کی انڈسٹریل زون اکنومک زون ریلوے لائن او موٹروے دا پا قبائلو کی جوڑا شی نو آغا سپہ پا دا قبائلو سپہ کی کری دا سی سپہ کم نمانو عزیزانو دی پی ٹی آئی بدا خبر کولا مم سر او پسٹیج ناس تو دا ٹوڑے خبری بدی کولی کو چکل پا حکومت کی رالو نو دا دی لیڈر پا خپلا ہوئی چی سمرا غٹ لیڈر انو اغلا پا کار دی چی یو ٹر نلی وی لیڈر یو ٹر نلی نو دا ہر سنے یو ٹر نو آغستو نو دا قبائلو نو ہم یو ٹر نو آغستو نو پا تیر وہ میاشتو کے دا قبائلو حوالی سرے ایک فیصد ان پیشرت نہ نکڑے ایک فیصد دا کمی خبر چیز زمانی رونوں کڑے 1000 ارب روپے پیکیج 3% این ایف سی 30,000 خاص ادار پر تکول یونیورسٹی اسپتال سی پیک انفراسٹرکچر کارخانے دا لوڈ شیڈنگ دا آزاد بجلی دا گیس سہولت دا نوجوانان دا پارا دا کھیل میدانونا دا سپورٹس فیسلٹی دا خبریں خوب تا کولے دا خوچے دا قبائل آئینی ترمیم پر ذریعہ سرا خیبر پختونخوا کی مرجر کی دو دی ایران سرا شیو چی دا ٹول حقوق پر تورکو پا تیر وہ میاشتو کے قبائل سرا دشمنی کری را قبائل یا دیوال سرا لگولی دی قبائل نظر انداز کری دی او دلتا وزیرالا او گورنر پخپلو کی جنگ کئی او دا قبائلو پا مال پا لوٹ مار باندے جنگ کئی او قبائل غریبانانی دغا سپریخی دی